پیسریگیں مزن وزیر ءُ سینیٹ ءِ اپوزیشن لیڈر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ ما سینیٹ ءِ اپوزیشن لیڈر بوگ نہ لوٹاں، ما وتی دستکشی پارٹی ءَ دیم داتگ۔ سینیٹ ءِ چیئرمین سرکار سہولت کار جوڑ بوتگ۔ مارا ایجنڈا دئیگ بوتگ کہ آئی ءِ سرا نبشتہ نہ بوتگ کہ اسٹیٹ بینک بل پیش کنگ بیت۔ باید اسپیکر ءُ چیئرمین غیر جانبدار بہ باں۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءِ در کنگ ءِ سرا فوج ءُ آمدگس ہترناک بوگ ءِ بیہار داتگاں۔ آئی ءَ فوج، عدلیہ ءُ جرنیل بیہار داتگاں۔ عمران خان ءِ سرکار ءَ مہلوک گران نیادی ءُ شد ءُ تن ءِ آماچ کتگ۔ عمران خان بگوشیت کہ آئی ءِ اقتدار ہلاس بی آ چون ہترناک بی۔ چمن ءَ ہرچ وڑا رواں، زند ءُ مرگ اللہ ءِ دست ءَ اِنت۔ ڈپٹی کمشنر چمن ذمہ واری اِنت کہ من ءَ تحفظ بہ داں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ لاہور ءَ نون لیگ ءِ راہشون اسحاق ڈار ءِ لوگ ءِ نیلام کنگ ءِ اجازت داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اسحاق ڈار ءِ لوگ بانک تبسم ڈار ءِ نیمگ ءَ لوگ ءِ نیلامی ءِ درخواست رد کتگ ءُ تبسم ڈار ءَ درخواست ءَ گوشتگ کہ لوگ آئی ءِ ملکیت اِنت۔ اسحاق ڈار ءَ 1989 ءَ من ءَ سوگات کتگ۔ کونسل آف پاکستان نیوز پیپرز ایڈیٹرز ءَ پاکستان میڈیا فریڈم رپورٹ 2021 ءَ شنگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ صحافت ءِ آزادی ءِ جاورحال گوستگیں 2 سال ءَ گیشتر ہراب بوتگ ءُ اے دور ءَ سرکار ءِ ہمک 2 روچ ءَ پد میڈیا ءِ آزادی ءُ اظہار رائے ءِ آزادی ءِ سرا بندش گیش بوگ ءَ اِنت۔ سپریم کورٹ ءَ چہ پنجاب سرکار ءَ مزنیں ریلیفے رستگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ راوی اربن ڈیولپمنٹ پروجیکٹ کالعدم قرار۔ لاہور ہائی کورٹ ءَ فیصلہ معطل، پنجاب سرکار منصوبہ ءِ سرا کار ءِ برجاہ دارگ ءِ فرمان۔ بنشون ءِ ردا سپریم کورٹ ءَ فرمان داتگ ءُ گوشتگ کہ ہما زمینانی واہندانی زر دئیگ بوتگ ءُ آ زمینانی سرا کار برجاہ بوت کنت۔ بنجاہی سرکار ءَ چین، روس ءُ قازقستان ءَ چہ 5 ارب ڈالر وام زورگ ءِ فیصلہ۔ بنشون ءِ ردا چین ءَ چہ 3 ارب ڈالر، روس ءُ قازقستان ءَ چہ 2 ارب ڈالر وام رسگ ءِ گمان اِنت۔ زر مبادلہ ءِ امبار ءَ مہکم کنگ ءِ واستہ چین ءَ چہ 3 ارب ڈالر ءِ وام زورگ بیت۔ قازقستان ءُ روس ءَ چہ رسوکیں 2 ارب ڈالر ML1 ءِ سرا ہرچ ءُ درچ کنگ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ فارن فنڈنگ کیس ءَ ہاسیں پیش رفت، اسٹیٹ بینک ءَ جمع ریکارڈ 3 سال ءُ 9 ماہ ءَ چیر اندر ایر کنگ ءِ سرا بندش ہلاس۔ ہالانی ردا الیکشن کمیشن ءِ پٹیشنر اکبر ایس بابر کیس ءِ ریکارڈ ءَ مروچی داں۔ اسکروٹنی کمیٹی رپورٹ ءَ گوں ہمگرنچی ریکارڈ ہشت والیومز حوالہ کنگ باں۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ 10 سال ءَ چہ گیش ءِ مدت ءَ ناسرجمیں پروجیکٹ K4 ءِ نوکیں ڈیزائن ءَ 126 ارب کلدار ءِ منصوبہ ایکنگ ءَ منظور کتگ۔ اکتوبر ءَ 2023 ءَ داں 26 کروڑ گیلن آپ کراچی ءَ پجارینگ بیت۔ بنجاہی سرکار ءَ کراچی ٹرانسفارمیشن پلان ءِ دگہ یک وعدہ ءِ سرجم کتگ۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءَ تیز روکی کوچ ءَ موٹر سائیکل ءَ جتگ، ویل ءَ موٹر سائیکل سوار بیران، لاش DHQ اسپتال ءَ سر کنگ بوتگ، ویل ءَ پد کوچ ءِ ڈرائیور تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ۔ 1 فروری ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 10 کلدار ءِ گیشی ءِ گمان اِنت۔ پیٹرول ءِ 1 لیٹر ءِ سرا 5 کلدار 85 پیسہ گیش کنگ ءِ تجویز دئیگ بوتگ۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 10 کلدار 70 پیسہ 1 لیٹر ءِ سرا گیش کنگ بیت۔ مزن وزیر ءَ گوں شور ءُ صلاح ءَ پد نہادانی گیشی کنگ ءِ فیصلہ بیت۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ورناہاں سی پیک ءُ دگہ منصوبہانی درچ ءَ روزگار دئیگ بیت۔ بلوچستان ءَ ناشرکاری ءِ اجازت کس ءَ دئیگ نہ بیت۔ ناشرکار بلوچستان ءِ مہلوک ءَ یرغمال جوڑ کنگ لوٹاں۔ ما گوں فورسز ءِ ہمراہی ءَ ناشرکارانی مقابلہ کنیں، صوبہ ءِ دیمروئی ءِ واستہ درستیں دمگ ءِ واستہ فنڈز ایر کنگ بوتگاں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ میڈیا فریڈم رپورٹ استیں سرکار ءِ ہلاف ءَ فرد جرمے، چوشیں رپورٹس دیمترا ہم کاینت۔ نوں ملک ءَ GSP plus status نہ پش کپیت ءُ نہ کہ درملکی سرمایہ کاری کئیت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ کابینہ ءَ ایمرجنسی ءُ صدارتی نظام ءِ گپ نہ بوتگ، لانگ مارچ ءُ ننداک ءَ ہچ نہ بیت، IMF ءِ گور ءَ پہ وشی ءَ نہ شتگیں، IMF ءِ گور ءَ روگ مجبوری اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ گورنر چہ عہدہ ءَ دستکش بہ بیت۔ صدارتی نظام ءِ بابت ءَ شاہ فرمان ءِ بیان ایر جنیں۔ بنجاہی سرکار خیبر پختونخوا ءِ گورنر ءِ بیان ءِ وضاحت ءَ بہ کن۔ خیبر پختونخوا ءِ گورنر شاہ فرمان ءِ بیان ءَ درآئینی ءُ در جمہوری ایں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اے سال ءَ سپریم کورٹ ءِ پنچ جج ریٹائرڈ بوگ ءَ آں، پارلیمنٹ نوکیں ججانی تقرری ءِ واستہ آئینی ترمیم ءِ سرا چار ءُ بچار بہ کن، سیاسی گل وتی اختلاف ءَ یک گور ءَ ایر بہ کناں ءُ اے ترمیم ءِ واستہ کوشش بہ کناں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 11.5 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 21 مردم بیران۔ کرونا وائرس ءِ 7048 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔